دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یکین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ دروت ءُ درہبات پہ بلوچ راج ءَ۔ شرمند ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ ما مدام یک گپے جتگ کہ ما تران مراگش ءِ تھا وتی بلوچ اسکالراں، بلوچ نبشتہ کاراں جہد کناں کاراں کہ آ ہمانی جند ءِ زبان ءَ شمارا سرپدیاں، آیانی جند ءِ زانت ءَ سر بکناں۔ بلے اے گپے ما گوشتگ کہ ہر ٹائم ءَ کہ لہتیں چیزانی سرا مروچی باندا باز انچوش گوشن کہ آیانی سرا اثر نو پٹ ءُ لوٹ کنگی ایں یا کہ آ ڈیبیٹیبل آں، انچوش کہ بلوچ ءِ مائیگریشن ءِ قصہ ایں، بلوچ ءِ زبان ءِ رسم الخط ءِ قصہ ایں، بلوچ ءِ میوزک ءِ تہ بچارے شاستری اور بلوچی ءِ سیادی ایں، ہمے وڑا مہرگڑھ ءِ بابت ءَ یا کہ بلوچانی ایندگہ سرحالانی سرا انگتاں جتا جتائیں تھیوریاں، مئے جتا جتائیں نبشتہ کاراں وتی رنگ ءَ آرتگ ءُ پیش کرتگاں۔ نوں مرچی ما تران مراگش ءَ دعوت داتہ مئے دیدگیں کماش واجہ ڈاکٹر شاہ محمد مری ءَ را کہ آ را ما دو بہر ءِ تہا مروچیگیں مئے مراگش ایں کہ واجہ باز کاراں۔ اولی مراگش ءِ تہا ما جہد کناں کہ بلوچستان ءِ بابت ءَ، بلوچ ءِ بابت ءَ، بلوچ ءِ مائیگریشن ءِ بابت ءَ گپ کناں اور دومی مراگش ءِ تہا ما لٹریچر، ادب اور لبزانک ءِ بابت ءَ گپ ءُ حال کناں۔ ڈاکٹر صاحب ءَ شما درا وت شری ءِ سرا سرپد ءُ زانئے کہ ڈاکٹر صاحب یک پیتھالوجسٹے۔ پیتھالوجسٹ مطلب کہ انسانی جسم ءِ تہ ءَ بیماریاں درگیجیت ءُ ڈائگنوز کن کہ پدا فزیشن ءُ سرجنانی کرا بارت ءُ بیماری اور گندگی کہ استاں ڈائگنوز کن۔ دومی نیمگ ءَ اگاں ما بچاراں کہ ڈاکٹر صاحب سماج ءِ، چاگرد ءِ یا کہ تاریخ ءِ یا کہ لبزانک ءِ ہما بیماریاں، گندگیاں ڈائگنوز کنگ ءَ ایں کہ یک شریں رائٹرے، پٹ ءُ لوٹکارے۔ ما مرچیگیں جہد کناں کہ باز جست بہ کناں، ہرچی کہ وتی کچ ءَ زاناں۔ منتواراں ڈاکٹر صاحب، شما آہتے مئے دیوان ءَ مارا شرف دات۔ اللہ ترا آباد کناں، خوش بات ئے، مہربانی۔ ڈاکٹر صاحب، ما جست تو تئی باز کار آں، چونکہ خاص کر ما بلوچستان ءِ ہر پڑ ءِ تھا رجانکاری ءِ سرا یا کہ سیاست ءِ سرا یا کہ پٹ ءُ پولکاری ءِ سرا ما جہد کناں تر بازیں جستاں بکناں، بلے بندات ءَ ما یک جستے کناں کہ تو شمدا کہ تئی کتابے ما ونتگ ات، دا ولیم چارلس ءِ کہ تو ٹرانسلیٹ یا رجانک کرتگ کہ The Defence of Kahan، کہ بزاں 1840 ءَ مری بلوچاں کاہان ءَ، مری بلوچاں انگریز ءِ دیما چون چہ پیم مزاحمت کرتگ ات اور کاہان ءَ را چہ انگریزانی قبضہ ءَ پچ گپتگ ات اور انگریزانی مول ءُ مراد چی ءَ کہ کاہان اش قبضہ کرتگ ات؟ جی، ہمے کتاب کہ من ٹرانسلیٹ کرتا، اے کتاب اصل ہم ہمودا انگلینڈ ءَ ہمودا برٹش چیا، اے را ہمودا کسے آڑتا ماما عبداللہ جان جمالدینی ءَ پا۔ تو آ مردا ہمے کتاب مناں داتا کہ جوائیں کتابے، ایشی ءَ گندے اور ٹرانسلیٹ کنے۔ تو اصل ہم مئے علاقہ کہ استاں، انگو سلیمان والا علاقہ، ایشانی اندرا انگریزا گو ہرچی کہ جنگ بیتا، تقریباً کل جنگانی بلوچ شاعری اندرا، بلوچی شاعری اندرا مئے ورداس داثی ایں، مئے ورژن داثی ایں۔ مارا اولا انگریز ءِ خبر نہ کہ انگریز ءَ چے لکھتا، چے نہ لکھتا۔ ما مری، بگٹی، اے علاقہ، بزدار، لیغاری، قیصرانی کہ تران ما کل زیندگوں پہ اے ٹوک چکا کہ مئے جند ءِ شاعری گور ما موجود ایں، انگریز ءَ گو ہرچی کہ جنگ بیتا۔ انگو مکران ءَ، آنگو ایران ءَ، اے بلوچستان ءَ کہ جنگ بیت انگریز ءَ گوں، آہی ءِ بلوچ ورژن من نئیثہ کم از کم بلوچ شاعری اندرا ما چے گوشتہ، چون آئیا آتکہ، چون حملہ کتے، چون ما مڑثگونی، مئے نیستہ۔ مثلاً مزائیں جنگ بیثہ، گوخ پروش ءِ جنگے بیثہ، آنگو ایرانی بلوچستان ءَ جیوند خان زئی ءَ مزائیں جنگے داثگہ گوں انگریز ءَ، ہماہی شاعری مار نہ ملثہ۔ مئے بلوچ ورژن تو کجام مر گوشگا؟ ہما کہ یعنی بلوچاں و نبشتہ نہ کرتا بابت ءَ؟ ای، نوشتہ تو ما ہم نہ کرتا، لیکن مئے شاعری بیثگا، اورل پوئٹری موجود ءَ۔ رحم علی ءَ، گدو ءَ، ایشاں شاعری مئے کثگاں، انگریز ءَ گوں کہ انگریز انگا آتکا، اور ما اے رنگا کثا، ہمے دراہیں شاعری اندرا موجود ایں۔ انگو مغربی بلوچستان ءَ و وسطی بلوچستان ءَ انگریز ءَ گوں واہ کہ مڑیثگاں، جونی ءَ بھڑی ءَ مڑیثگاں، لیکن آہی شاعری مار دست نہ کفگیں، بلوچی شاعری کہ بلوچ کہ جنگا دیگیثاں، بلوچاں وت چے گوشتا، مئے علاقانی اندرا استا۔ تو ما انگریز ءِ خبر نیا کہ انگریز ءَ ہم چیزے نوشتہ کرتا یا آئی ءَ چی ٹوکے کثا نہ کثا۔ ما وثی شاعری سرا زیندگ اثوں، مئے اندازہ متی تاریخ ما براور کثگاں، ہما مئے شاعری چکایا۔ تو اے کتاب سری دکا کہ آتکا گور ما گور۔ تو اے کہ استا اے ڈیفنس آف کاہان ءَ، بلے مئے پیریں مرد خیر بخش مری ءَ منا حال داتگا، گوشتی ما ہما وخت ءَ ورنائی ءَ پڑھتگا ہمے کتاب، ہمے کتاب ءِ نام ڈیفنس آف کاہان نیا، ہمے کتاب ءِ نام سیج آف کاہان۔ بہر ما کہ گڑ نشانی داتگاں کتاب ءِ، گڑا مردا گوشتا ہا کتاب تو ہمیش۔ اے دا اصل ءَ من دو کتاب لکھ جا بیتگاں۔ میں جنگ ءِ حالات را دیاں، گڑا من ترا، تو منا یاد دلائیں کہ ہمے دوئیں کتاب شون اتاں۔ جنگ ایش اے رنگا بیتگا کہ انگریز تننگا مئے ڈیہاں نیاتکگ، مئے علاقہاں نیاتکگ، ہما گوں دیرا پدا دی انگریزاں مار گوں ڈائریکٹ حکمرانی نکوسا، مئے یک دو سردار اتاں، ہما گوں آئی ءَ چے است تنخواہ ءِ بلاہ بترے کل معاملہ ہماہی ءَ گوں ایشی ءَ کسنت وثی اندرونی ہرچی ءَ کہ سردار ءَ کنگایا، آ کنگایا۔ انگریز ءِ غرض ہمیش کہ مئے ٹیلی گراف لائن ءِ چکا حملہ مخنے، چاریں کنڈاں دومی قبیلانی سرا حملہ مخنے، منی پوسٹ آفسانی سرا حملہ مخنے، منی ریلوے سرا حملہ مخنے۔ باقی آ رنگا ہم مئے سرا حکمرانی ہرچی کہ دراج ءِ مخلوق آتکا، داں روش ءِ مرشی ہرچی کہ دراج ءِ کسے آتکا، ہمائی ڈائریکٹ ہمے رنگیں حکمرانی نویسہ کہ فرد ما، مئے یک ہر مردمے سرا ہما قانون و ہما چیز و ہما عدالت و ہما پولیس و ہما اسٹیشن ہمے رنگا نویسہ، انڈائریکٹ رول مئے چکا ہر وخت کہ بیتگا۔ تو انگریز ہما وختا ہمے شکارپور ایشی ہیڈ کوارٹر ہما گوں نشتی آیا۔ اور انگریز ءَ پلان ہمے کسگا کہ رو، آنگو بادشاہ کہ استا، روس ءِ اندرا بادشاہی ہما زمانہ زار بادشاہانی، کل بادشاہانی نام زار کاتکش۔ تو چو گندے ادا سلطان ہے، ہمے رنگا اودا زار۔ جی۔ ہماہانی بادشاہی ءَ ہما دروکا سرسگ اساں انگو مئے پلوا ہمے سینٹرل ایشیا کہ شما کنتی، ہمے ازبکستان و تاجکستان، ہمے علاقہانی پلوا۔ تو انگریز ءَ خطرہ کپتا، انگریز تو ہندوستان ءِ سرا قبضہ تھی۔ ایشی ہمے خطرہ کپتا کہ ہمے روس ءِ بادشاہ کہ انگو سرغ ہیں، ہمے نواں باریں منی علاقہانی سرا بے نزدیک ءَ بی۔ تو ایشی خیال ہمیشہ کہ ما افغانستان ءَ وڑے ءَ نیاما داراں تاکہ آ افغانستان ءَ آں پلوا بی، من شہ افغانستان ءَ اے پلوا باں، افغانستان مئے دنگ و سیم ایں، ایدا بلاں کس جنجالا مخاں، افغانستان بلاں ہمے رنگا کپتیا بی۔ تو اے خطرہ نتیجہ ایشی ءَ گوشتہ کہ ما ذرائع افغانستان ءَ برواں، ہمودا جنگے کناں، ہما گورنمنٹ آف یا نیوٹرل کناں شہ اوسار۔ تو منصوبہ ہمیش تھی کہ رو، افغانستان ءِ سرا حملہ۔ تو ہمے زمانہ مئے خان کہ استا آہی نام ءَ خان مہراب خان۔ تو انگریزا گوں خان مہراب خان، انگریز ظاہر ہے زور ءَ، آئی ءَ معاہدہ ہمے کسا کہ تہ منا راہ ءَ وثی ءَ یلہ دے، ما ہمے دگ ءَ رواں سیوی ءَ و بولان ءَ و کوئٹہ ءَ گڑا رواں کندھار ءَ۔ ہمے راہ ہمیش ایں۔ تو منا یکے تو مئے راہ ءَ اجازت ءَ دے، منا جنگ ءَ کس بلا مخاں، منا تنگ کس مخاں۔ دومی ہمیش ایں کہ منا چیزے راشنے پکار بیثہ، منی مردماں یا منی خچراں، اسپاں، ہراں، ایشانی واسطہ اگر کاہے، بوچے، ریمے ضرورت بیثہ، ہمیشاں منا پہ بہا من گراں، ہمیشاں منا دے۔ تو اے مرد ڈاکٹر صاحب، زمانہ کجام بوتا، کجام صدی، سن؟ ہمیشہ، ہمے جنگ ہے، ہمے اصل 1830، 35 ءَ گرد 1839، 1840، ہمے نیام ہے۔ جی، جی۔ اے کہ دیما آتکا تو وہ خانہ، دگہ راہ نیست خانہ، لیکن تکڑائیں مردے ءَ، بھڑیں مردے ءَ، ایمانداریں مردے ءَ، آزادی پسندیں مردے ءَ۔ گڑا اچھا، ما مہراب خان کہ کنگاں تو بلوچاں اندازہ شاید مرشی ورنا نہ کہ ما ہمے مردا خان مہراب خان زیادہ نہ گوشوں، ما آئی لال شہید گوشوں۔ لال کہ استیں، اے سہریں لال نہ، لال ہما گندے جوہرے، ڈائمنڈے، ہما ہیں۔ تو لام عین لال، لال شہید، ما اے مرد کنوں۔ تو ایشی ءَ چوکسا کہ دیثی کہ افغانستان دے آخر ہمے رنگیں آزادیں ملکے، ایشی سرا کسے حملہ کنگیں دری ڈیہاں ژا۔ تو میں گاوانڈی ہیں، میں پڑوسی ہیں، اڈول یا کہ استے، اے تو غلط ہیں، تو کہ ہفت سمندر ءَ ژا تکا یکے پیدا گئے، آئی سرا حملہ کنگیں۔ تو ما آئی پلوا ژا مڑغ تو وتی جاگہ راہ مئیا استعمال کنگیں، مئی راہ گزر کنگیں، اے چو غیرت معاملہ گڑبڑا۔ تو اے مردا آزادی پسندیں مردے، تو ایشیا مری لوٹائیں تہ کہ بے شوا ہمے بولان ءَ دگ ءَ ہمیدا شوئے نشہ سرحدیں، ایشیا ہمیدا ڈولیا مڑت، ٹپی کنتی، ڈولیا کنتی، ایشیا ہیرا گو روگا میل ہر چیز وس بی، ایشیا مڑی کسے ویک کنے۔ تو گڑا بولانا مزن جنگ داثہ اش انگریز جونیا بڑیا مری مڑتا۔ گڑا انگریز خیر بہرحال آتکہ انگو کوئٹہ، کوئٹہ اش گوست اوشتہ کندھارا۔ کندھارا فتح وارتی یا شکست وارتی، ہما جدائیں کسے شکست وارتی ہمودا دے۔ تو گڑتو کہ کوئٹہ آتکہ گڑا ایشیا اندازہ کثہ کہ منا گوں جنجال دو مردا کثہ، منا گوں مری مڑثہ، لہذا مری ءَ نیلاں، اور مری ءَ ہدایت کہ استیں مہراب خان ءَ داثہ، لہذا ما کلات ءَ نیلاں۔ تو ادا کہ ایشیا دو فوج ٹاہینتا، یا فوجے دیم داثی کلات ءَ، یا فوجے دیم داثی مری ءِ ڈیہہ ءَ۔ کلات والا تو شمار اندازہ بی کہ کلات ءَ کشتا تو گڑا ہمودا خان کلات مہراب خان کہ ہستا، آ قلعہ بند بیثو جنگ سی، یعنی قلعہ اندرا بیثو، تو ایشی چے کشتا، ایشی توپ گون اثاں، مار توپ نیستا۔ دومی مصیبت ہمیشہ مئے زہم اثاں تو کاٹار اثاں یا یکیں توپک ہاخ اثاں۔ توپ تو بالکل نیستا۔ دومی ٹوک ایشا کہ مئے کہاں چے کلات ءِ قلعہ ظاہر ہے کچا ہے، یا ہمیں گپا گو ٹریسی سیمنٹ میمنٹ تو نیستا، ہمیں کنکریٹ بلا بتر تو نیستا۔ تو ایشیا ٹیکنالوجی زیادہ اثی تو ایشیا اشتو گڑا ہما تفصیل وثی ہندا کہ شوشتو کلات ءِ سرا حملہ کثی، حملہ کنگا رندا گڑا دیثی باز مڑغیں بلوچ حدا زیادہ گڑا ایشیا توپ خانہ استعمال کثا۔ کلات مئے بھوریں تی بتیں، کلات بھوریں تو گڑا اندرا پیثا، گڑا دست بہ دست ہمائی ءَ گوشاں مڑائی بیثا۔ زہمے مئے دستا یا ایشی ءَ گڑا پستولے بلائے ہرچی کہ استا ایشی ءَ گڑا استا۔ گڑا مڑانا کشتا، دربار اندرا کشتا، ہمودا دربار ءَ مچی اساں، خان مہراب خان نشتی ءَ، جنگی صورتحال ءَ کمانڈ کنگ ءَ وثی ءَ، ہمودا گڑا کہ انگریز کہ آتکا اے مردا دے زہم کشتا، مڑثا، مڑثا جوانی ءَ 8، 10 مرد اے مردا کشتا۔ گڑا ہما افسر پلوا کہ چے زڑتے زہم کہ کڑوک سی آں تکا ژا انگریزا پستولے گون ءَ پستول جسی انیشگا اے مرد ہمودا شہید بیثہ۔ نی شہید بیگا یک قصوے دلچسپ ایں کہ ما بلوچ وتی شیاں بایدیں کہ دیما بیاروں، مئے بازیں شے سراتکی آیاں۔ ایشی ءَ کہ ہما ہر وخت ہم مئے سردارانی ہم ہمے رنگ ءَ، کلات ءِ ہم خان ءِ ہمے رنگ ءَ یا کہ ایشانی منشی یا وزیر خزانہ کہ است، آ ہر وخت یا بکالے ءَ، دیوان بچل مل اے مرد ءِ نام ءَ، پنچ بچہ پجیا موجود ءَ۔ تو خان ءَ کہ زہم کشتا تو دیوان بچل مل ءَ دے زہم کشتا۔ گڑا اے مردا کہ ہاں تچے آپ زہم ءَ کشگے، تو کافرے، میں ایشیا مڑگاں۔ گڑا بچل مل ءِ ہمودا تاریخی فکرہ ءَ ہمیشہ کہ اچھا، یعنی وطن ءَ پہ قربانی دیگا مطلب مسلمان بیگ انت، چلو ما کلمہ پڑھتے۔ اے دیوان بچل مل فائنانس منسٹر بوتا زمانگا؟ جی ہو، جی ہو، جی ہو، جی ہو، جی ہو۔ ایشی فائنانس منسٹر ءَ۔ نی ہمائی نام ءَ ہرچی بندے، بہرحال فائنانسز ءِ معاملہ کلاں اے مرد ڈیل کنگا ہے۔ تو اے مرد گوں پنچ بچہ پجیا شہید بیثا، بچل مل گوں پنچ بچہ پجیا ہمودا شہید بیثا۔ تو اے خاطرا ما ہر وخت یا کہ بکالانی ٹوکا کنوں، مار باید کہ ما عزت ءَ گوں ٹوکا کنوں، نش کہ مئے پجیا مڑیثگاں، مئے وطن ءِ آزادی ءَ گوں ایشاں مزنیں کارے بستہ، انگریز ءَ گوں مڑیثگاں۔ نی تو پدا تے گندے مئے تاریخ ہمیش انت کہ انگریز ءِ نی ذکر نے، نی مئے سلیبس ءِ، نصاب ءِ، کورس ءِ کتابانی اندرا بکالا گوں مڑائی ایں۔ دو قومی نظریہ ایں، پلانی ہما وثی جاگہ آں، پدی سرکاری اے آتکی ایں تاریخ ءَ۔ اصل تاریخ ایش کہ مئے گوں بکالا کم از کم ہچ جھگڑا نیست۔ بکال مئے سنگت ءَ، مئے شفا روشا، مئے ڈکھ سکھ ءَ، ڈکالے پیداگ ءَ دے، ساگ ءَ سی، زمین چنڈے پیداگ ءَ دے، مئے پجی آیا، مئے ہر ڈکھیا سکھیا اے مرد گون۔ لہذا مئے گوں بکالا، مئے بکال مئے سنگتے بیسا، براسے بیسا، گوں ما پجی آ جنگ داسے، شہید بیسا، کل قصہ کسگا۔ تو اے جنگ تہ بیسا ہمودا گڑا مہراب خان شہید بیسا۔ نی دومی اے جنگا بل نی گرد بیا ہما تئی سوال ءَ کاہان والا قصہ وا۔ تو کاہان اشیا کہ جنگ داسا اے اشیا سما نیا ہمے آہاڑ روش اسا۔ آہاڑ مطلب شما چے کنتی گرمی موسم اسا۔ گرمی موسم۔ جی ہو، گرمی موسم اور گرمی موسم ترا خبر ہے، سبی و ڈاڈر و شکارپور و کاہانی تو شوش انت مردما، تنورے بلغ ہیں، ہمے رنگیں گرمے نی۔ تو اے بے وقوفی زمانے ایشی چونک سا کہ فوج دیم داثی، اور ہما فوج کہ استیں، کاہان پلواشتہ ہمیدا مزائیں کنڈگے، ہمائی نفس کا کنڈگ ہمائی گوشاں، مزنیں کنڈگے اور بالکل سٹیپ سدھا ہیں چو تلارے راہ ماہ نیست نی ہمے رنگا چو۔ تو اے ہما کوراں بیانا بیانا گڑا اچانک ہما کوہ کئے گڑا ہما کوہ چڑھگی جو ہے مزائیں کوہ ہمائی چڑھگی چڑھے سے اچانک آن تک گڑا یکدم کاہان شہر کیسا۔ تو انگریز کشتا اودا، اودا کشتا اے حیران بیتا، یک سہدار اشی مقابلہ در نہ کپت۔ ہیچ مزاحمت نے، نہ مردم، نہ مردم ذات۔ اے آرام آ گوں، مستی آ گوں شتو ہمودا در کپتا۔ کہانا، کہانا کشتو پجسا ہمیں راہ اے مرد انگریز تو زورا کہ گوشتی کہ ما، من پیدا زور زور آچو پیغام ایدا اودا درلاں دینا کہ من پیداگاں کسے ہستیں بے می دیما وغیرہ وغیرہ۔ ہچ کس نیست اے مردا۔ مزاق سو تو ہمودا کہانا فوج داشت و گڑ تو ہشتر دیم داتگنتی کہ نوخیں برو ہمودا ژہ کاروانے، مڈی یے بیار، سامانے بیار، تو 800 ہشتر تو اندازہ کن۔ اور ہمیں لانکا چیا کہ لکیرا بنداں 800 ہشتر تو اندازہ کن، 10، 15 میل ہمیں، یعنی ہمیں ہشتر چلا۔ تو اے کہ گڑتگاں، نی مری نیست، دراہی آرام آ گوشتو کہانا قبضہ کتو کہان خالی ہے، شہر نیست۔ فصل جکسی ہے، سا گندی میں فصل تیاری ہے، جکسی ہے، فصل پکی ہے سا۔ اے مردا مزہ ہے کسا اور بیسگا سا، اوٹک پر رساں، کڈ پر رساں۔ ایشیا ہما وسی باقی مردم دیم داتگاں، اور 50 مردم دے دیم داتی شوا بریت، دومی راشنے بلائے بیارے۔ اے کہ در کپتگاں، ہمے کنڈگا دانتی پجسگاں، اچانک دیسش ہل وے دراہیں آ پلواش مردم کھڑو بیسگاں، اے پلواش دے مردم کھڑو بیسگاں، اچانک انسانانی یک چے یا طوفانے آتکو در کپتگا۔ نی اے بالکل حیران بیسگاں کہ اچھا، اے تو گوما گوں عجب گوریلا جنگے بیگیں، ایشیا پیشا یعنی مر اندازہ نویت اور ہشتر کاروان تو اندازہ کن، ہشتر کاروان گزگا چکریں گھنٹہ گزاں اور ہمیں نیاما یک مردم نے، کلگ نے، کانگھارو نے، سیٹی نے، شہر نے، چنشگ نے، ہمیں رنگا پن ڈراپ علاقہ سائلنس ہچ نیست۔ نی کہ واپس تا اچانک اودا در کپتا مری، کوہاں جنانا، سنگاں جنانا، ایشی دراہیں انگریز ہمیں کشتگنتی، ہشتر قبضہ کتگنتی، توپک موپک کل برتگنتی۔ یک مردے پش کپتا، ہما مردا گڑتوک داتکو کہانا حال دات وتی انگریزا کہ گوما گو تو اے واقعہ بیثہ۔ ہنی اندازہ بیثہ انگریزا کہ اے تو گرانیں کارے بیثہ، اے کھریں اسٹریٹجی اے زبردستیں مرداں کثہ مریا۔ تو ایشیا اندازہ بیثہ کہ نی یعنی گران بیثہ، نی پر ما راشن دے نیلی، پر ما نی سپلائی دے نیلی، پر ما توپک و اسلحہ کہ شموداں شکارپور آگی آئیا دے نیلی۔ تو ایشیا ہمیں کہانے وسی قلعہ کہ است اے مضبوط کثی ہما انگریزا۔ بت پرشتی ایساں کچویں ہما ٹاہینتگنتی بتانی، بتا کہ تدرکے اندرا بروئے ہمیدا دار ہمے رنگا چو نوک دار کہ جو پنسل بھی ہمے رنگا دار نوک دار ٹاہین تو سغر تراش تو جی او تراش تو ہمے رنگا ٹاہین تو ہما گڑ زمیا مک کثگنتی چو ہمے رنگ اتکا کسے جمپے دات تو بلا ہمے ہما دارا سمبی اندرا بلان بروسی تو ہمے رنگیں ڈیفنس اے مردا کثگاں، وسی آف، وسی راشن، نیم راشن کثگ۔ نی اے قصہ اے مردا کثگاں۔ اے مردا ناما براؤن، میجر براؤن اے مردا ناما ہمیدا کہ کمانڈا کنگا۔ تو یک کتابے لکھتا میجر براؤن ءَ، ڈائری وسی لکھتے کہ مرشی چون چے چے گوما بیگیں، بانگا چے چے بیگیں۔ نی ایشی ءَ عجبیں چے اساں کہ نی تو مری اندازہ کتا کہ ما تو ایشی سپلائی لائن دے گڈسا اور نی ما اے اندرا بیڑ ترینتا۔ تو مری کاتکاں، مری تو مستیں قوم بلوچ، عجیب بلوچ تو زبردستیں، کایاں سیٹی وجیناں، کایاں ایشی ملنڈ کناں، ایشی مزاق کناں، نزیک کایاں اے توپک جنت، اخدیاں دیر رواں، چو ہمے رنگا تنگ کنانا۔ گڑا ایشی ءَ یک زمانہ ءَ ہمودا مالے چرگا یا ہما، گڑا یکیں بگٹی ئیں کسے استا، ہما جاسوس ءَ کہ انگریز ءَ پہ ہمائی ءَ جاسوس ءَ چیڑو راشن ماشن داتے، لیکن مری ءَ سما کپتا ہمان دے گڑا بند کتگ اتش۔ تو گڑا ایشی ءَ وختے اچانک شو سمودا کاریگرے ڈگوے گوخے چرگا یا ہما انگریز گپت کارتاں گوشت وارتش یا پسلے شت گڈتش، ہما کارتش گزارا کتش، راشن باز اصل کم اتش۔ تو ہمے محاصرہ کہ شتہ دراج بیانا، ایشی راشن شتہ کم بیانا، ایشی آف شتہ کم بیانا، گرما زور داتا، ایشان دراہینانی جانا کڑو در کپتگا، دانگ در کپتگا۔ تو تنا شزا، راشن کم ءَ، او پدا محاصرہ وت یک عجبیں چیزے ات۔ تو دو سئے مہینہ ادا مدار کپتیا کہ بیتگاں تو ایشاں بالکل گڑا وتی راشن نیم کتش۔ گڑا آخرا چار شش گونی سرا اتکگا۔ ہمے رنگا مذاکرات بیئے گئے ساں، روگ گئے ساں، آ گئے ساں۔ آخری مذاکرات گڑا سردار برازاتکا گو بیسا قلعہ ژا درا در کپت و انگریز دشتا ہمودا اے دشتا۔ تو انگریزا ہمے ضمانت زرتگا کہ من مذاکرات پیدا کنتا من جنئے نا۔ آئیا گوشت ترا من تئی رواج ہے کہ ترا خبر ہچی نیست، من ترا یدا کہ ترا گوانکا جنگا من ترا ہچ نہ کشاں تو بیا۔ خیر، ایشانی مذاکرات بیتگاں اور مذاکرات یک شرط یکے کہ مریا گوشتا کہ تب منا گوں قولا کن، وعدہ کن، تا گڈی دک، دومی دک گردے منی علاقہ ترا حملہ نہ کن۔ تا ایشی وعدہ کن۔ او من ترا گوں اے وعدہ کناں کہ من ترا جند وثی گارڈ ءَ ترا گوں حفاظت زیراں، ترا دبراں جیکب آباد پجیناں، اے مئی کاریں۔ تو اے ایشانی معاہدہ بیت۔ اور اگر معاہدہ مہ بیثے، انگریز آ رنگ ہتھیار دے پرینت، ایشان راشن دے ختم بیثگا، ایشان حال نیست، بالکل مال مرتگا، مردم ختم بیگا تھا۔ لیکن بہرحال اے معاہدہ تو یک کتابے ایشیں کہ ہمے ڈائری اے مرداں لکھتا۔ دومی آ مردیں کہ ہما راشن ءَ یک وارے ایشاں کوشش کتگ ما دوار راشن ءَ دیم دو۔ نی قلعہ بل نی برو اگدے سپلائی ءَ، ایشاں اگدے فوج تیار کتا، مزنیں فوجے تیار کتا، راشن، چی، ہشتر تیار کتگاں، پر کتگاں۔ ہمے گڑتو کہ ہمے دا آتکگاں، ہمے اولی من ترا کنڈگا حال داتگا، ہمے نفس کا کنڈگ ءَ آتکا۔ ہمے دا ہچ مری نیستا، پیشا نیستا، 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 نیستا۔ نی ہمے دا آہاڑ دے استیں، تہاں آفی ایں، تن ایں، درپدری ایں، ایدا کہ آتکگاں نی کہ دیسے اگدے ہما کنڈگ نیش انسانا پر بیسا، ہزارانی تعدادا مردم۔ او سیٹیاں وجینگاں، او شینزار انش، او شعر انتش، او باغل انتش، او چو جنگا تو تسیے بلوچ گڑا مست بی۔ مستی ایشانی چے آتکگاں۔ گڑا ایشاں آف ءِ پارٹی دیم داتا کہ ہندیا کمبے ہمودا آف ءِ نو بارہ لبی۔ اودا کشتگاں ما آف ءَ ہمودا اولا مری نشتی ایساں کشتگاں ما ہما کل کشتگاں تش ہمودا کسر نیاتکا۔ گڑا ایشاں گور زوراکن انگریزاں تو سری دھک اشا تجربہ نے توپ برتگ انتی، توپ ہمے توپانی تا خبر ہے، ہمے مزن پہیانی چک آسنے پہیا تھا ہما وقت ہمے ربڑ مبڑ نیست۔ تو ہمے توپ جی ہو، ہمے توپاں دے تیلانکاں دیانا دیانا ہمے بے راہ روڈ تو نیستا۔ کور آفانی، کور ہما کورانی اندرا ڈوک کساں در پہ دری یک تباہ بیسے یا توپے۔ بہرحال، اے ہمے توپا پجی اشتگاں تو آن تکا گڑا جنگ شروع بیتا۔ جنگ دا یا سردار وساں جنگ قیادتا کنگا یا دومی مرد اتاں کہ آ زبردستیں ایشی سپورٹر اتاں۔ یکے لال خان رامکانی ءَ، یکے دلیل سومرانی ءَ۔ اے دو مرد وتی ہندا، باقی دے مری تاں مرد نام ہم گراں، یعنی ایک کمال مردم اتاں۔ تو اے جنگ کہ شروع بیسا، ہمے انگریز دے ہمے رنگ لکھی، پدا دے عالما مار، بازیں جاگہ نوشتہ ہم استیں، بازیں جاگہ۔ تو ہما توپا دانتی دے کہ ہما توپا گوشتی پدا توپ ءِ چکا زہمانی نشان اتاں، یعنی مریاں دومی خبر نہیں کہ توپ چہ بلائے چے نہ، تو ہما ہمکر نزیک ءَ کات کنت کہ زہم ءَ گو جیسے توپاں زہم جتگ انت اش۔ زہم جتگ انت، جی ہما توپ ءِ گن ءِ چکا زہمانی نشان ہمکر موجود اتاں۔ گڑا انگریز دلچسپ، انگریز قصہ ءَ کن کہ ایشیا یک مری آتک و وسی پچ و جر و بلا بتر کل ہما شفا توپ ءِ دفا دات، توپ چی کشتو، گڑا ہما توپ ءِ دفا مڈی دات، گڑا بانگا حال داتی مریاں کہ بھئی من توپ ءِ دف بند کتا نی بیائے۔ گڑا ہما یک جا بیتگاں، ایشا توپ کہ چلینتا، ہما ہماندا بازیں مردم نقصان بیتگاں۔ گڑا انگریزا لکھتا، نی ہمے پدا مئے سیال کہ استاں یا ہما دوزواہ کہ نیاں، ہما مارا ہمے شگان ءَ جناں کہ شوا ایکر بے وقوف ایں، شا توپ ءِ دف زرتو گوں پاغے ءَ بستہ۔ لیکن بہرحال، بہادری ءِ ہچ حد تو نے نا صاحب، بہادری ءِ ہچ حد و انتہا نے۔ انگریزاں پدا جی، ہمے جنگانی تہا کہ ہمے کہ تو گوشگ ءَ پدا انگریزاں وت گڑا بلوچانی ہمے جنگی اصول یا کوڈ آف کنڈکٹ، آیانی چہ پیما ساڑاتگ انت، انچوش کہ مذاکرات ءِ تو گپا ات ایشانی سرا، اور آیا بلوچ ءَ عالمی ہمے جنگی اصولانی پاسداری کرتا وتی گوں ہمے نازانتی ءِ رنگ ءَ آئی ہمے کوڈ آف ایتھکس چہ حد تک منتگ انگریز ءَ؟ جی، من پیداگاں، جی، جی، ہمے رنگ ءَ۔ گڑا ہمے توپ ءَ انگریز ءَ لکھتا کہ مریا گوشتا، گوشتی، اے توپ شور ءَ زیادہ کنگ ءَ، it disturbs us، اے ما ڈسٹرب کنگ ءَ، ما ہمے خاطر ءَ اے توپ ءِ دف بند کتنی۔ جنگ ءِ نقصان ءَ آئی ءَ تو بل، ایشی ءَ صرف آئی شور وش نیاتکگ۔ تو خیر، جی ہو، تو ہما انگریز ءَ وتی کتاب اندرا لکھتا۔ تو تا آ ہبرا کنگ ءَ سے کہ گڑا ہمے دراہی ءَ ہمے دے کانوائی کہ آتکا، ہمے دے تباہ کتے، ہچ کس بچتہ نہ گڑتو واپس ہمے لشکر گڑتو شکارپور ءَ چیزے کہ بچتگ زندگی ءَ ہما واپس شتگ اتاں۔ تو پدا اے معاہدہ نتیجہ ءَ گڑا انگریز ءَ اے لکھتا کہ من کہ واپس بیتگاں، کاہان من خالی کتا، من کہ واپس بیتگاں، من کہ گنداں، ہر ٹیڑے چکا، ہر گواشے چکا مردمانی سغر، مردمانی سغر۔ گڑا من کسے ءَ وشتی پول کتا، چی ءَ وتی کہ اے چی ایں؟ گوشتی، اے تو مری ایں اور اے مری تئی حفاظت ءَ پہ آغاں۔ گوشتی، گڑا مری ءَ کدا کہ گوشتا کہ من حفاظت تئی یک تڑا نما مڑاں نہ، گڑا حفاظت چے ضرورت ایں؟ گڑا من علاقہ ایشی ءَ گوشتی، نا، باریں نا سرپدیں مردمے یا گنوخے یا کسے مردمے مرتا ہواں پہ انتقامے ءَ، نواں باریں ہمے رنگیں نقصانے بی، گڑا مئے وعدہ قول کہ استیں آ پرشی اے خاطرا پہ آتکو جکسیاں کہ نواں پہ غلطی ءَ اشانی سرا حملہ ءَ بی، ما تو قول کسا، وعدہ کسا۔ تو انگریز ءَ ہمیدا دلچسپیں ٹوکے لکھتا، دو ہبراں ہما ہبرانی کنگ ضروری ایں۔ انگریز ءَ وت لکھتا ہمے آخری فکراں تی کہ اکر شریفیں قومے، اکر با کمالیں قومے، اکر نجیب و جوائیں انسان انت کہ وسی قول دمار پالثو مار دہ شکارپور و جیکب آباد ءَ آرام ءَ گو پجینت اش۔ دگاں مار آف ءِ حال داتش، تاں ہندا آف انت۔ مئے ہر چیز ایشانی دستا خذمتے است، مار گوں کسیش، مار برتو حفاظتا پجینتش۔ اور ما گوشتی چکر خرابیں قومے، انگریز بالکل فکرا جندے ایں۔ ما چکر خرابیں قومے ہوں کہ ما وعدہ کتو، ما گڑتو پد ایشی چکا حملہ پدا کتو۔ اے انگریز جندا گریں، ہمے ٹوک لکھتگ۔ یکے تو ایش انت۔ دومی ایش انت کہ پدا انگریز کشتہ ہمیدا، انگریزا باز کوشش کتگ کہ ہمے لاش اشی ءَ کپتیاں ہمیشہ مری باید ایں دفن کن۔ مریاں گوشت، ما دفن نہ کنوں، شوا زانے، شوا کار زانے۔ لیکن انگریزاں یک چیزے دومی نوٹ کتگ، پدا گڑا انگریزی اشتو مزن شعرے دے ہمیشی سرا انگریزی ءَ جتگ۔ گوشتی، اے عجب ایں کہ بازیں لاشانی دستاں چو گندے دھاگاں بنداں، بندیخاں بنداں، گوشتی ایشاں سہریں بندیخ، بازیں انگریزانی لاشانی دستانی چکا سہریں بندیخ بستی ایسا، دھاگا بستی ایسا۔ گڑا گوشتی، ما کسے ءَ پول کسے اے چی آں؟ گوشتی، اے ہما مرداں کہ بہادری ءَ گوں مڑسگا مریاں گوں، تو مریاں ایشانی بہادری ءِ تسلیم کنگ ءِ خاطرا دگہ راہ نیست، میڈل نیست۔ کہ ہمے اعزاز سہریں داتگ اش۔ اعزاز داتش کہ ہم من تئی بہادری ءِ اعزاز ایں، اے سہریں بندیخا من تئی دستا بندگا آں۔ تو اے جنگ بیتگا ہمے 1839 و 40 ءَ تباہ بیتہ کاہان دے، ایدا ما تباہ نویسگو ما انگریز جسا، یعنی سری دکا جسیں، دومی دکا کہ سپلائی آتکی ہمان جسیں، سیمی ءَ محاصرہ کسو، گڑا اے مرد کشتا۔ تو اے جنگ بیتگا تئی ہمیدا۔ گڑا اے جنگا رندا گڑا اگدے آرام بیثہ، ہچ معاملہ نویثہ، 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 پدا گڑا خان خدائیداد خان کہ آتکہ، گڑا ہمائی ءَ گرین نامیں یک کرنلے ہمائی پجیا ملثو، دوارہ دو دھکا اگدے مری چکا حملہ کثہ۔ ہمائی ما یک ماوند وار 1، ماوند وار 2، ماوند شہر کہ است، ہمائی سرا اشی آتکو قبضہ کثہ۔ اور دلچسپ ایں کہ اشیا خداداد خان ءَ پجیا یک مگسی یے گون ءَ، اے یوسف عزیز مگسی ءِ ڈاڈا ءَ، اشی نام ءَ سردار میاں خان۔ میاں خان ءَ گوشتہ کہ تو چون کنگ ءَ ئے بھائی، اے تو بلوچ انت، اشانی سرا حملہ کنگ ءَ ئے۔ ٹھیک ہے، اگر اشاں شیطانی یے کثا، انگو آنگو اگر دزی یے لچائی یے کثا، تو اشی مطلب اے تو نہ فوج کشی آ گوں انگریزا پجیا کنے۔ تو خداداد ءَ نہ منثہ، کہ نہ منثہ گڑا دومی دھکا جنگ ءَ گوشنت کہ ایشی ءَ ہانس کاری میاں خان باز شریفیں انسانے ءَ، جوانیں انسانے ءَ۔ ایشی نواسگ، یوسف عزیز مگسی تو خیر مئے ہیرو انت، ہر کسا خبر انت کہ چکر عظیمیں مردے ءَ۔ تو میاں خان ءَ پہ قصد وثار شہ اسپا پرینت۔ ہے نا، اسپا شہ پرینت تو اے خان ءَ، خان بدشگونی سمجھتہ کہ ارے منی اکریں معتبرے شہ اسپا کپتہ، ایشی مطلب ایش اے جنگ منا نہ خنگی ایں، ناتے من باز نقصان کناں، بدشگونی اور ہما جنگ واپس جلدی فوج شتگا۔ تو مری ءَ گوں انگریزا پنچ جنگ کثا، سہ پنچ جنگ۔ مری ءَ گوں انگریزا۔ بگٹی ءَ گوں انگریزا چیار جنگ، سئے و نیم ہمے یک کستریں جنگے ءَ ایشی ءَ کثا۔ بزدارا جنگ داثا۔ کوڑا خان قیصرانی ءَ جنگ داثا۔ جنگانی، اے پنچ جنگ کہ مری ءَ کرتگاں، گڑا ایشانی ہمے ٹائم ڈیوریشن ہمے 18می صدی ہمے کرن بوتہ، ہمے زمانگ ءَ کہ تو گپ ءَ اتئے۔ جی ہاؤ، جی ہاؤ، آخری جنگ مئے 1918 اپریل ءَ بیثا۔ آخری دو جنگ مئے بیثا۔ ایدا کیتران و مری دوئیں ہوار اثاں، ایشانی جنگ بیثا۔ اے رنگا مصری خان کیتران باز مزائیں مردے، باز مزائیں نامے۔ آ کہ استا لیویز ءِ جمعدار ءَ، انگریز ءِ لیویز افسر ءَ رکھڑی اندرا، تو ایشی ءَ ہمے وثی نوکری اشتو داثا اور گڑا مریاں گوں پجیا ہوار بیثا، آں گوں دریشک پجیا ہوار بیثا، چیئے بگٹی ہوار بیثا۔ بگٹیانی اندرا مسوریاں مزائیں جنگ داثگاں انگریزا گوں، باز زبردستیں جنگ داثگاں۔ تو ایشی ذکر ضروری ہے مصری خان کھیتران ءِ کہ اے باز زبردستیں آ رنگا انسانے بیثا۔ چون بیثا کہ انگریز ءَ سیکنڈ ورلڈ وار، فرسٹ ورلڈ وار شروع بیثی ءَ، انگریز مڑگ ءَ یا عالمی جنگ کہ بیثہ مزنیں، 1914 گرد ءَ، 1919، 18، ہمے جنگ ہمے ٹائم ءَ کہ بیثگا، ہمیشی اندرا انگریز ءَ فوج ءِ ضرورت ءَ، مردمانی ضرورت ءَ۔ گڑا نیپال ءَ ژد بھرتی کتگ انتی، انڈیا ءَ ژد بھرتی کتگ انتی، پنجابی ءَ ژد بھرتی کتگ انتی، گو خیبر پشتونخوا ءَ ژ خٹک و آفریدی ہمیشانی اندرا ژ بھرتی کتگ انتی۔ تو ایدا آتکا بلوچاں ژد بھرتی لوٹتی کہ منا مرداں دے۔ گڑا بلوچاں داثا، ہما انگریزاں لکھثہ وتی کتاب اندرا، کسیا 50 مرد داثا، کسیا چے داثا، کسیا چے داثا۔ اچانک اشاں اندازہ بیثہ کہ دومی بھیر تو نے، مار انگریز جنت اگر مرداں مدوں نی تو۔ تو ایشاں یک شرطے بستہ کہ بھئی اگر مری ترا دا مرداں تو من دے ترا مرداں دیاں، ما دے ترا داں، اردو نائیں بلوچ ترا داں۔ تو انگریزا مئے کہ ہیرو بیثگاں، یکے تو اے خیر بشکیں، یکے اے خیر بشکا پس نہ ڈاڈا، اے مرد ءِ پیرک کہ است، آ دے خیر بشکا، وہی نام خیر بشک اول ما کنونی، اے مرد خیر بشک دوم۔ خیر بشک اول انتہائی زبردستیں سامراج دشمنیں مردے، کمال وطن پرستیں، وطن دوستیں، بہادریں، دریں مردے ءَ، سخی ئیں مردے ءَ۔ اور آہی ءِ چہ مشیر کہ استا آ وزیر نامیں سومرانی ءَ، آ چو دانائیں مردے ءَ، تو اے خاطر ہمشی خاندان ءَ مروشی ہم خیر بشک ءِ خاندان وثی جند ءِ سنگت سمجھنت و ہر وخت ءَ گوشاں وزیر زئی ءَ بیارے مار مشورہ ءَ دا، یعنی ہوشیاریں عقل مندیں مردم ءَ۔ تو انگریزا کہ خیر بشک ءَ مرد لوٹتگاں، گڑا اے مردا حیران بیتگ کہ مری لوٹائینتی کہ بھئی اے تو فوجاں لوٹائینگا، گوشتی تاں دہ بارتیں، گوشتی بارت۔ ما یورپ ءَ جنگ داسیں، برفی علاقہ ءَ، ما ہمے گوشتی علاقہ دیثہ دے چین ءَ، او استیں ساڑتیں علاقہ ءَ، ایدا ہپت سمندر دیریں وغیرہ وغیرہ۔ تو مریا گوشتہ بھئی مار اکر ہمودا مرد کشائینگی ہیں، ما ایشی مرداں چی نہ دوں، بالکل نہ دونی۔ گڑا ہما یا شعرے گوشن کہ پنڈگا پائے نہ ڈاہی من ترا مرداں نہ دیاں، یعنی تو پنڈ ءَ ترا چیارانا کس نہ دا، پنڈگا پہ کس چیارانا نہ دا، ترا ادا ژ مرداں پہ کشگا دیندوں اور نئے لاش ءِ خبر بیتش، نئے گور ءِ، نئے کفن ءِ۔ بلوچ ءِ نفسیات ءِ کہ آ وثی لاش ءَ نیلی، یعنی بے کفن نہ لیسی اور کوشش کنت کہ آخری دا جنگے بیت وتی لاش وس زیری بارت ڈولے نہ ڈولے، دژمن پہ نہ لیسی کہ نواں بہ لاش بے حرمتی کاں یا رستر ورنتی یا چے لاش اشیا باز عزیزیں، بازیں جنگاں بلوچاں نقصان ہمے خاطرا وارتا کہ وتی لاش سنبھالتگنتی۔ تو اے مردا کہ میں مرد ترا چی گڑا آ مردا کہ تو اگر ندی اے مردا من ترا گوں جنگا دیاں۔ گڑا ایشی ءَ جواب داتا کہ مرد ترا ہرچی گزر ایں من کلاں کاراں گنبدا۔ گنبد یک علاقہ ءَ، ہمودا اولی جنگ بیتا کہ تو بیا گڑا جنگا کہ باڑا ءَ تو بیا مرد ترا ہرچی گزر ایں من ترا اودا دیاں۔ مڑو ہر کسے کٹ تو پتا کٹ من کٹ من۔ بہرحال ایشانی سری جنگ بیتا ہمیدا گنبدا۔ گنبد ءَ جنگ کہ بیثہ نی مری ہمے رنگا تو نہ کہ مرشی روڈ دے استاں، کسائیں مزائیں میتگ و شہر استاں، ہما وختا نہ روڈ یا نہ کسوے۔ تو ایشیا گڑا ہما جنگا گڑا مادن زوار شتگ، مخلوق لوٹائینتا، مخلوق آتکو یہاں بیثہ۔ دلچسپیں قصہ بایدیں کہ گار مہ بنت، بایدیں کہ بلوچ دلچسپیں قصہ ہم مردم بیاری۔ تو یک بیچارہ ءَ پہوالے ءَ، پہوالے ءَ نہ آئی ءَ ڈگارے استیں، نہ آئی ءَ زمین استیں، نہ جند ءَ مالے استیں، نی آں دے تیار بیثہ پہ جنگ ءَ۔ ہم وتی سواساں کٹگیں، برابر کنگیں، چیا کنگیں کہ من رواں جنگ ءَ۔ تو دلچسپیں ہمیش انت کہ یعنی ہر کسے سرزمین ءِ سرا جنگ ءَ ہما مردے دا کہ من یا زمینی ٹکرے بی، من یا میشے بی، یا بزے بی۔ ہمے رنگیں بلوچاں جنگ داتا کہ آہاں نہ میش ءَ، نہ بز ءَ، نہ زمین ءِ ٹکرے جند ءَ است اتش۔ ہے نا، سرزمین و گلزمین جند ءِ ٹکر ہم نیست اتش۔ تو مزائیں جنگ ہما رنگیں مردماں غریباں داتا کہ آہاں نہ زمینے است، نہ مالے است۔ بس وطن ءَ بس نی ہما واپسی ءَ دے خبر اتش کہ مارا آخر ہچ نہ ملی، لیکن ہما جذبہ حب الوطنی اور بے زمینیں مردماں۔ تو ہمے پہوال کہ روگا بیثہ تو جنینا گوشتہ تو بل تر وے جنگ نہ ترا توپکے گون نہ ترا زہمے گون تو ہمے لٹا گون چے جنگے داثہ کنے۔ ایشیا گوشتہ بہرحال من رواں۔ تو زالا گوشتہ، گوشتی ٹھیک ہے۔ تک کہ روگئے گڑا ہما گورا والا، گورا انگریز انت، گورا ءِ ٹوپی ءَ گڑا پرما پہ بیار، تک کہ روگ ءِ جنگ ءَ گڑا ہمے ٹوپی ءَ چو شگانی ملنڈ۔ جی ہو۔ مطلب ہمے ہاو چو شگان ہم داثے کہ تو نی چیں جنگے کنے، انچوشیں اللہ ءِ بندہ ءَ ترا توپک نے، ترا زام نے، ترا آسپ نے، تو روئے جنگ کنے۔ چلو تک کہ روگ ءِ جنگ ءَ گڑا گورا ٹوپی ءَ پہ من بیار۔ گڑا گوشتی ما جنگ کہ شروع بیتگا، چیا گنبدا، گنبدا ایشی چھاونی ءَ، انگریز ءِ۔ او مری ءَ ہمائی سرا شفا حملہ کتا، شفا آخری پہراں ایشی حملہ کتا۔ گڑا گوشی کہ ہما انگریز اندرا چے آتی سلاہ بند۔ تو ہمے مری ءَ گوشتی کہ جنگ منگ کل شمشتی، بس ہما زال ءِ شگان یاد اتی کہ اچھا منا زال ءَ اے رنگا گوشت۔ ہمے ڈولے نہ ڈولے ءَ رو فصیل ءَ ہما بت ءَ کراس کنت، آں پلو ءَ رو، ہمودا رو واقعی ہما انگریز ءَ کشی اور انگریز ءِ ٹوپی ءَ زیری، اور ٹوپی ءَ زیری دوار کہ کئے دیوال ءَ چڑھگ ءَ بی، ہمے دیشی توپکے مان کئے۔ تو اے کہ مرگ ءَ بی تو ہما ٹوپی دستا گون اسی، ٹوپی گو مریانی پلوا چغل داسی، اور ہمے گوشتی کہ اے ٹوپی ءَ پرے منی زال ءَ دے، تو ہما شعر ءِ ٹپا ایں کہ تانہا مرداں مجن اش گنبد ءِ جنگا پدا، ہے نا؟ اے گنبد ءِ جنگا رندا اڑ تانہا مرداں مجن۔ ہمے خاطر بلوچی اندر گوشاں نا، مردا مردڑو مخاں، زہما زہمڑو مخاں۔ یعنی مرد اچانک، اچانک مرد بی، تو اشی ہرچی کمزور سمجھے، سمجھے، اشی مردڑو مگوش۔ زہم کہ استیں ہرچی خراب بی، کنٹ بی، کسن بی، آئیا زہمڑو مگوش، زہم بہرحال زہم۔ تو سری جنگ بیت۔ من ترا کم ببخش، من ترا ہمے یک جستے کناں کہ تو چیز تئی کم موضوع جدا ایں، بلے اے گپاں کہ تو درا جنگ ءَ تو چیز سرپد بے کہ بلوچ، یعنی کہ یک، ایت یک چیز است کہ جنگی خصلت، ہمے جنگی خصلت ءِ وجہ بوتا کہ بلوچ تنگسی ہستیں دنیا ءِ تہ گار نہ بوتا، چو ایدگہ قومانی تہ چو تعداد ءَ کسان بوتا، کرا بلاہ بلاہیں طاقت بوتگاں، افغانستان، پرشیا، ہندوستان، یا کہ بلاہ بلاہیں ایدگہ، گوں برطانیہ وڑیں چنا بوتا، بلے ہمے جنگی خصلت بلوچ ءَ را تنی سی تک داشتہ۔ تو چی گوشے؟ اے جنگی خصلت تو نقصان داتہ؟ جی ہاں، ما، جی ہاں، ما ہمے رنگا تو نہ کہ ما چو وحشی ہوں یا درندہ ہوں یا رستر ہوں، خامخا ما جنگ کنوں۔ مئے حالات وہ ہمے رنگے نہ تھا۔ مئے حالات ہمے رنگے نہ تھا۔ ہر چی، ہر کسے کہ ہندوستان ءَ اشتہ قبضہ کتی، پنجاب ءَ اشتہ، دہلی ءَ قبضہ کتی، آ کل یا ژہ خیبر راہ ءَ گوستگاں، یا ژہ انگو بولان ءِ راہ ءَ گوستگاں۔ تو ہر کسے کہ آتکہ ما ہمائی ءَ گوں مڑیسگوں، مجبوری ءَ ما دگ تہ نیست۔ حالانکہ مئے چکا نیاغا یا مار گور نیست مڈی تو ہمے رنگیں، ہما وخت ءَ معدنیات ءِ خبر کسا نیست۔ باقی ڈکالیں و خشکا ہوری علاقہ یا بارانی علاقہ یا ہمے رنگیں خاصیں مڈی تو نیست دی کہ بیات کے قبضہ کتے دی۔ تو انگریز ہمے ہر کسے کہ دراژ پیداغا یا خصوصاً اے ترکمن و مغل و اے لشکر تو انگو شمال ءَ ژہ پیداغ ایساں، قطب پلوا ژہ پیداغ ایساں۔ تو راہ مئے غاژ گوستو روغ ایساں۔ اور مار خبر آ کہ مار گوں قبضہ نہ خیں، گوستو روغ ایں، لیکن گڑا دے ہما انسانی خاصیت ہے، گڑا ما آئی ءَ گوں مڑسوں۔ تو ما جنگانی اندرا بیسگوں، اے مئے ہسٹری دراہی آ کی چیزیں ہستیں۔ آ کل جنگانی ہسٹری۔ چے کہ ما، کارل مارکس ءَ ہندیا لکھتگا کہ انڈین ہسٹری کہ است، ہندوستان ءِ تاریخ ہچ نے، اے صرف حملہ آورانی تاریخ ہیں، انویڈرانی تاریخ ہیں۔ ہما دری ملکاں کہ حملہ کت، اے ہمانی تاریخ ہیں، شی جندا تاریخ نے۔ او ما ہنچو ذکر ہے، ما تو آ مردے باز عزت کنا۔ ما چو ادب آ گوں، یا ہندیا لکھتگ کہ تئی ٹوک بالکل ٹھیک ہیں، حملہ آورانی تاریخ ہیں۔ بل بلوچ ءِ مصیبت ہمیش ہیں کہ ایشی دراہیں تاریخ ریزسٹنس ءِ تاریخ ہیں، مزاحمت ءِ تاریخ ہیں، حملہ آورا گوں جنگ ءِ تاریخ ہیں، ایشی ءَ چپ نہ کوسا۔ مثلاً تگن من اسی قصہ شموشانا گوں بدا جنگا، لیکن انگریزا ہندوستان ءِ سرا ہر کسا خبر ہیں کہ 200 سالہ بادشاہی کسا، 200 سالہ حکومت کسی۔ بلوچ ءِ سرا صرف 80 سالہ قبضہ کتی، 80 سال ایشی ءِ قبضہ ہیں۔ ہم انڈائریکٹ قبضہ ہیں، نشت ڈیرہ غازی خان ءَ شموداں سنبھالگا یا نشت کوئٹہ شمیداں سنبھالگا یا ڈائریکٹ مئے علاقانی درا فوجی چھاونی ہمے رنگی نٹائیں تئی۔ انڈائریکٹ دے صرف 80 سالہ۔ و ہمے 80 سالہ مری ءِ پنچ جنگ و بگٹی ءِ چار جنگ و بزدار ءِ جنگ و کیتران ءِ جنگ و دریشک ءِ جنگ و قیصرانیانی جنگ، گڑا انگو بیا کلات ءِ جنگ، گڑا برو گوخ پروشا گند، گڑا آنگو برو چہ ایران والا جنگ ءَ۔ ما ہر ہچ وخت ءَ اے واہ واہ آرام ءَ گوں نشتیں، ہر وخت ءَ ایشی ءَ گوں ما مڑگ ءَ تو۔ تو جنگ ہمے رنگیں نہ تھا، اور ما ڈکالیں علاقہ ءَ مڈی نیست، ورگ چرگ نیست، اور ہمے جنگ قبائلی جنگ دے است تھا اور ڈنی جنگ دے است تھا۔ تو جنگ یک وڑے ءَ مئے یکے تو ایش۔ دومی ہمیش کہ مئے پرما یک ہدائی جوانی ہے یا خرابی ہے، وطن ءِ چکا بلوچ اصل بس عاشق ہیں۔ استنی، نیستنی، مڈی داری، نداری، نظریہ استنی، نیستنی، گل زمین ءِ مرد چو غیرت واجہیں چیزے۔ تو ما جینیٹیکلی اے رنگا نہ کہ ما چو درندہ صفت نہ، نہ، ما باز جوائیں، پر امن، جوائیں انسان، شریفیں انسان۔ پر اکر مئے سرا حملہ بیتا یا دگا گوستگاں، ہندوستان ءِ چکا ہر کسے حملہ آور کہ بیتا تو ما جنگ داتا۔ تو ما گنبد ءِ جنگ ءَ ترا قصہ وا کنگ ءَ تو گنبد ءَ مریاں باز زبردستیں نقصانے وارتگ کہ ایشاں پر اندازہ نیا کہ آیاں گوں توپک استیں، آیاں گوں توپ استیں، گڑا ہما کنڈگے گنبد ءِ ہمایاں ہما شہرانی ٹپا اندرا گوشاں کہ چو کنر تاخیر شگاں گنبد ءِ جنگ، گنبد ءِ تنک ءِ بنا۔ مڑ کنر تاخیر شگاں گنبد ءِ چو خزاں موسم ءَ گندے کنر ہشک بی آئی پن کفنت، تاخ آئی جہلا کفنت۔ ہمے رنگا مری جہلا کفگاں، ہما درنگا گلاش کفگاں۔ تو اے داش کہ شکست وارتش، نی اے سری دکیں کہ ایشیا ری انفورس انگریزا ژا گنبدا دکیا ژا ایشیا بیس۔ دکیا فوج دو حصہ شتا وتی مدد تا پہ انگریز ءَ۔ یکے گوں ہما وختا دلچسپ ما حیران باں، 1918 ٹوکا کنا، 1918 موٹر سائیکلانی یک بریگیڈ زرتی ءَ برتی، ہما وتی مدد داتی، دومی گڑا خیران گا اسپ بلانی چکاشتگ اتاں۔ تو ایدا کہ ما شکست وارتا، مری گڑتا، شمیداں کہ پرشتا، نی انگریزا دی خبر کپتا کہ نی مری، اے خاطرا کہ مری ءَ مزائیں حملہ شروع کتگاں، سیوی، ہرنائی، ہمے علاقانی سرا۔ ادا انگریز آتکو نشتی آیا۔ انگریز ادا ٹیلی گراف لائن وتی پچ کتگ اتاں۔ ادا اشی پوسٹ آفس موجود اتاں، اشیا ریلوے اسٹیشن دے موجود اتاں۔ تو اے مریاں اشی سرا حملہ کت، وتی علاقہ شت آنگو ہمے چاریں کنڈا حملہ کت۔ تو انگریز چٹ تنگ آتکگا، ژہ دریشکا، ژہ کیترنا، ژہ مریا تنگ آتکگا۔ تو اشیا مری چکا حملہ کنگ کوشش کت، تو مریا سیکنڈ، فرسٹ ورلڈ وار دے استا۔ تو کل کار کہ اوار بیتگاں تو سری جنگ ہمیدا بیتا۔ دومی جنگا نی مصری خان گون ہے، کیتران مصری خان گون ہے۔ گڑا اے مردا چون کتا کہ دریشک سنگت کسی، مری سنگت کسی، اے مردا کمال میں کتا کہ سری سری شتا۔ ہاں، گو ڈیرہ غازی خانانی میں علاقہ شما نیاتکگے، ہمیں علاقہ، لیغاری علاقہ کہ استیں، ہمیدا انگریزے تھانہ وسا۔ تو ہما تھانہ لٹ سی، دومی گڑا آتکا بیواٹ تھانہ لٹ سی، گڑا آتکا انگو رکڑی تھانہ لٹ سی، تھانہ و مطلب اسلحہ دے برتئی، خزانہ دے برتئی، او مردمے کہ است یا گرفتار کتگنتی یا کشتگنتی۔ گڑا ادا انگو کنگریا دا موسی خیلا، اے دراہیں علاقہ مریا و کیترانا و دریشکا قبضہ کتا، دراہیں علاقہ۔ او گڑا دا آخری آتکو بارکھان دے اے مردا قبضہ کتا، بلوچا، شہ انگریزا۔ نی انگریزا کہ دیثہ کہ ادا معاملہ خراب ہیں تو انگریزا ہندوستانا دہلی ءَ خط لکھتے کہ بھئی منا مدد ءِ ضرورت ہیں، ادا بلوچ شما زور بیثہ، منا گزارا نویگیں، منا جہازانی ضرورت ہیں، جنگی جہازانی ضرورت ہیں۔ تو اے دلچسپ ہیں کہ سری دکا ہوائی فوج استعمال بیثہ، مری ءِ چکا یا بلوچ ءِ چکا مشرقی بلوچستان اندرا 1918 ءَ۔ ایشی جہاز سیوی آتکگاں، سفیدیں جہاز اتاں، پنچ جہاز آں۔ پدا نی منا ہما نمبر بلا بتر ہما میڈ they منا دست کپتگاں انگریز چیا ژا، ہما دے متی کتابانی اندرا لکھتگاں۔ بہرحال پنچ جہاز آ گوں ما گوں آتکو بمباری کتا مئے علاقہ۔ تو دو شے باز دلچسپ ہیں، تئی و تئی اشکنوخ و گندوخانی معلومات آپا۔ یکے کہ بلوچ سرا اولی جنگی جہاز 1918 استعمال بیتگاں۔ دومی سری مارشل لا کہ مان آتکا بلوچستان اندرا، باقی دنیا منا سری مارشل لا کہ مان آتکا ہمے جنگ اندرا 1918 سری مارشل لا مان آتکا مئے علاقانی سر۔ تو گڑا انگریز کہ آتکا، انگریزا گوشتا کہ نی ہمیدا کہ در کپتگاں، ژہ ڈیرہ غازی خانا دشیا قبضہ کنانا، کنانا ما رواں، داں سیوی ءَ در کفاں۔ تو ہمے مڑائی ءَ کہ کنگا یا اے مرد، ایشی ءَ چون کثا کہ فوج کہ دیما آڑتی، پیادگیں فوج ءَ، تو حیران بیثا کہ ہچ جنگ نے، ریزسٹنس نے، کس منا نہ مڑگیں۔ چپ یا آرام ءَ گوں، مزہ ءَ گوں آتکا، گڑا کوہلو ءَ پجیثا، کوہلو ءَ ما وتا شہر مار نیستا۔ ہمیدا بوڑا آتکو، شفے ہمیدا بیثا، دومی روشانی مئے علاقہ، مزائیں علاقہ دو اثاں۔ یکے کاہان ءَ شہر، یکے ماوند ءَ۔ اے دو شہر اثاں مری ءِ۔ اے جنگ ءَ کہ است زیادہ تر بجارانی گون اثاں۔ ہمے گنبد و یکے ماوند ءِ جند ءِ جنگ کہ ما ہڑب ءِ جنگ دے گوشونی۔ اے دوئیں جنگ۔ تو ایشی ءَ گوشتا کہ ما کاہان ءَ نہ رواں، اے خاطرا کہ منا امبرا جھگڑا کثگ گوں بجارانی ءَ، تو ایشی مزائیں شہر ماوند ءَ، ما رواں ماوند ءَ قبضہ کن۔ تو گڑا ہمیدا ماوند ءِ وٹا، اصل نزیکا، 2 میل ءِ نزیکا مزائیں کوہ، ہمیدا بلوچ آتکو یک جاگہ بیتگاں پہ جنگ ءَ۔ گڑا اے مرد انگریز کہ آتکا، انگریزاں توپ گون وغیرہ دراں روش جنگ بیتا، ایشی ءَ آتکو قبضہ کثا۔ تو سری دکا انگریزا اگر شہرے سوتکا بلوچستان ءَ، انگریز شہراں شوشوکیں قومے نیا، ہمے پرتگیزی ظالمیں نساں، ہمیشاں باز شہر سوتکگاں۔ انگو فرانس ءَ ہر جاگہ ءَ قبضہ کتگ، آئی ءَ سوتکاں۔ انگریز شہر شوشوکیں نیا، بلے ہمکر تنگ آتکگ کہ ماوند ءِ شہر ایشی ءَ سوتکگ۔ تو ما ہمودا کہ تنی روئے ماوند ءَ، ماوند ءِ دو شہر ءِ دو حصہ، یکے کہنیں شہریں، یکے نوخیں شہریں۔ نو کہنیں شہر ہمائیں کہ سوتکگ۔ تو اے آخری جنگ انگریز ءَ کہ مئے بیثہ، ہمیش ہمیدا بیثہ۔ اے نیاما کسے شی کہ چپے بیثہ نا، ہمے نیاما مزائیں سنڈے من ترا یاد ایں، سنڈے من ما چکر نام گروں۔ اے نیاما ہمے سنڈے من زمانہ آتکگا۔ سنڈے من آتکگا 1866 ءَ، 1866 ءَ آتکو ڈی سی بیثگا۔ انگو ہم وقتا ڈیرہ غازی خان ءَ کنٹرول کنگا یا کل مئے علاقہ۔ تو اے ہمودا کہ آتکا، ایشی ءَ اے مزائیں شاطریں مردے ءَ، مزائیں عقل مندیں، ہوش والائیں، چو مکاریں، روباہی ایں طبیعتے تھی۔ ایشی ءَ چو اندازہ کتا، اے بلوچ ءَ گوں من چون کناں، اے اسی معاملہ چینی۔ ایشی ءَ دو چیز اندازہ کتا و تننگا ہما پالیسی چلگاں، یعنی پوسٹ کالونیل بلوچستان کہ استے، آئی ءَ دے ہما پالیسی سنڈے من ایگزیکٹلی چلگاں۔ آئی ءَ یک چیزے اے دیتا کہ بلوچ ءَ، بلوچ وتی سردار ءِ عزت ءَ کن۔ اور ہما وقتا سردار سردار اتاں، چوش نیاں کہ لٹ و پلی اتاں یا خرابیں اتاں، سردار ماس و پثا۔ اور ماس و پثا مطلب ہمیشہ کہ جنگا دے گون، ہیرا دے گون، ڈکا سکا تیا، ایز اے سپاہی گون، ہمے رنگیں بادشاہی دربار و ڈرامہ تو نیست ات یا باڈی گارڈ اتنت یا چی نہ، ہچ نیست ات، یا ہمے مری یا پیریں مردے مخلوق عزت کو۔ اور یعنی سوائے آئی شرافت ءَ دومی ءَ یا گو ہچ نیست ءَ، یعنی اتھارٹی متھارٹی بالکل نیست ات۔ شریف ءَ جوان ءَ وتی قوم ءَ پہ خیر خواہ، لہذا باز عزت بلوچ ءَ کت۔ تو سنڈے منا دیثہ کہ یکے تو بلوچ ءِ کمزوری ایش انت کہ اے وتی سردار ءَ باز منی۔ تو پرچے چوش مخناں کہ ما ہمے سردار ءَ گوں یاریا کناں، تو آٹومیٹیکلی درہیں قوم منی بی۔ یکے تو ایشی ءَ اے دیثہ کہ اچھا، من باید کہ من سردار ءَ دستی کناں۔ تو ایشی ءَ سردار دستی کتگ، خاص کر ہمے امام بشک نامیں مزاری، ہما سرداراں گوں یاری کتئی، تحفہ داتگ انتی، چون کتگ انتی، چون کتگ انتی۔ یکے دومی ہمیش کہ لیویز ءِ نوکری داتگ انتی۔ بھائی، 25 مرد تئی لیویز ایں، تو وسی وس بھرتی کن اور ہماہانی کمانڈر دے باید تئی برازات کے، تئی گواڑزات کے، ہما بی۔ منا بس صرف ہمے کاریں کہ تئی علاقہ اندرا، آپسی اندرا ہرچی قصوے بیگا ہمانی فیصلہ تو کلاں کن، وسی سرحداں ڈنا جنگا مدے، بس تئی ہمے یک کاریں، اے لیویز ایں، اے تنخواہ مقرر ایں۔ و تنخواہ ہمے رنگا یا کہ سپاہی کہ بھرتی بیتا ہمانی نیمے سردار ءَ برت، نیمے ہما سپاہی ءَ ملت۔ ایشی ما گوشوں کاٹ، سردار ءَ کاٹ۔ نیمے برتی ہمائی ءَ۔ گڑا آنگا دے ہما جمیدار یا دفیدار ہر کسے کہ است، آئی جند ءِ برازات کے براث یا تو اے تنخواہ دے ملتش، اتھارٹی دے ملتش، دوئیں چیز انگریزا یکے سنڈے منا اے کار کتا۔ دومی ایشی ءَ دیثہ کہ ارے ایشاں دومی قصوے دے استیں۔ اے آپسا سخت اڑسی آں، جھگڑا انش، مڑگا آں، آپسا ناٹاندی انش۔ یعنی وڈیرا گوں سردارا مڑسی ایں، سردار گوں خانا مڑسی ایں، اے وڈیرا گوں آ وڈیرا مڑسی ایں، مطلب اے بے اتفاقیں قومے۔ تو ایشی ءَ گوشتہ، دلا گوشتی کناں ہمے رنگا کہ ما سردار ءِ اتھارٹی ءَ اگر قائم کناں اور سردارا گوں یاری ءَ کناں تو بلوچستان ءَ دراہی ءَ قبضہ کناں۔ گڑا اے ظالما ہمے رنگا کثہ بالکل۔ ہر ہندیا وس دورا کثی باقاعدہ شو سمودا، مثلاً اگر مری ءِ یک شاخے وسی وڈیرا گوں جھگڑا ایں یا بگٹی ءِ یک شاخے وسی وڈیرا گوں جھگڑا ایں، تو ہمودا شتانی مصالحت کثی، باقاعدہ معاہدہ کثی، مصالحت کثی، مرکا، میڑ، بلا بتر، اے آپسا ٹاہینتگ اتی۔ پدا اندازہ بیتی کہ اڑے خداداد خانا گوں مزائیں جھگڑا ءِ، بلوچانی، اشی خانی ءَ جوانی ءَ نہ منگا۔ تو اے شموداں ڈیرہ غازی خان ءَ ژا لوڑیسا صاحب روانہ بیثا، ہمے لیغاری علاقہ اشتا بیثا، گڑا انگو کیتران علاقہ آتکا، گڑا مری ایگا، گڑا بگٹی ایگا، گڑا سیوی ایگا، گڑا ڈاڈر ایگا، گڑا پلانی ایگا، پلانی ایگا، داں کلات اشتا۔ ایدا ہر ہمے ہر دگہ کہ گوستہ درہیں سردار پجی ءَ زرتگ انتی۔ گڑا اودا اشتا خان کلاتا گور کہ ادا ما آتکگوں، اے تئی قوم آں، اے تئی سرداراں، شوئے ہرچی رنجشے استیں، بیا وتی رنجشا ختم کنے۔ گڑا ایشانی میڑ کنائینتئی، مرکا کنائینتگ انتی، جرمانہ چی ہرچی کہ بیگا یا ہما کنائینتگ انتی، کاغذ، لکھ و پڑھ، بلا بتر کل کثو، اے انگریزا ہمے تماشا کثا کہ سردار ءِ حیثیت مضبوط کثئی نمبر یک، دومی ہمیش انت کہ سردار ءَ ہر جگہ ءَ کہ اڑاندے است گوں خانہ یا آپسی ءَ سردار ءِ جند اندرا ہما ختم کثگ انتی، سیمی لیویز داثئی۔ اے سئے چیار کار اے مردا، ہمے انگریزا گوں ما کثگ انت۔ تو گڑا کہ آتکگوں ما، آزادی زمانہ کہ آتکا، انگریز کہ شہیدا ژا روگ آیا، گڑا انگریزا چیار ملک ءِ آزادی اعلان کتا۔ تو گوشتا کہ نہ، مڑگ ایں چی آپا؟ مڑگ ایں پہ اے خاطر انت کہ 300، 400 سال ءِ ماضی ءِ گون انت کہ مئی بادشاہی است، جند ءِ کلات ءِ بادشاہی ءَ، ہما کمزور ءَ، زور ءَ ورا وتی جاگہ، بلے ایشی ءَ ہمے نفسیات ءَ بلوچ ءَ گا مرشی ہم است کہ منی تو یک آزادیں ریاستے ءَ، کلات ءَ، خان ءَ، پلانی ءَ، اور اے رنگ ءَ بیگا، اور آ رنگ ءَ، گڑا نصیر خان نوری ایک کھرے مزائیں مردے گوستگ ءَ، تو ہما نفسیات اشی پشت ہیں کہ اڑے مئی تو جدائیں ڈیہہ یا منی چکا کسے بے دومی قبضہ ءَ کاں یا حملہ کاں، اے نفسیات دے موجود نہیں، بالکل ریزسٹ کنت، مڑی گر کسے اشی علاقہ چکا بے۔ تو ہمے آزادی اعلان کہ بیثگا، انگریزا کہ اعلان کثا، اے ہما وقتا اعلان آل انڈیا ریڈیو کساں ہم دہلی ءَ ریڈیو موجود ءَ، دومی چندے ریڈیو تو نیستاں۔ آل انڈیا ریڈیو ہمودا کہ اعلان بیتا، 4 اگست ءَ اعلان بیتا، چار ملک آزاد بیتا، انگریز کہ روگ ءَ شیداں شا، چار ملک ادا آزاد بیتا۔ یکے نیپال ءَ، یکے ہندوستان ءَ، یکے بلوچستان ءَ، چیارمی تاں یک، چیار ملک ءِ آزادی اعلان کتہ۔ نیپال، ہندوستان و بلوچستان اے 4 اگست ءَ اعلان کتئی آزادی ءِ، گڑا 11 اگست ءَ باقاعدہ اے مرد، 14 ءَ پاکستان جدا بیثہ، آزاد بیثہ، 11 ءَ ما بیثگوں۔ گڑا ہمے زمانہ مئے ورنا باید کہ معلوم بی کہ مار کلات ءَ جندے پارلیمنٹ موجود ءَ۔ گندے عالم چی ووٹ، چی پارلیمنٹ، ارے جند ءَ پارلیمنٹ موجود ءَ۔ کلات ءَ گور ما گور پارلیمنٹ موجود ءَ۔ پارلیمنٹ ءِ دو ایوان اساں، ایوان خاص و ایوان عام۔ اے دو اشی پارلیمنٹ اساں۔ خاص کہ استا آ کل سردارانی اساں، چو گندے برطانیہ اندرا لارڈز استا نا، House of Lords and House of Commons، exactly ہمے ڈولا مئے بلوچستان ءِ پارلیمنٹ ءَ۔ جی شرفمند، شما گوشدارگ ءَ ات، شما چارگ ءَ ات کہ واجہ ڈاکٹر صاحب مروچی گپ ءَ یا 1840 ءَ کہ مری بلوچاں کاہان ءَ را چہ انگریزانی کرا چون پچ گپتا اور ہمے جنگی ہسٹری ءِ بابت ءَ آئی مارا سرپدی دا، بلے دیوان ءِ وہد ءُ پاس مرچی اولی بہر ہمدا آسر بیتیں، دومی بہر ءَ گوں دیمتر مراگش ءِ ودار ءَ بے۔